تو اگر بچارے، چہ اسلام ءِ اولی توار گوشداروکاں تاکہ آخری کسے کہ اسلام ءِ کلہ و پیغام آئی گوشان کہ زوروک نزوروکانی نسبت ءِ تہا۔ ہما پیم کہ پہ بزگیں بلال و آئی پیمیناں اللہ ءِ رحمتانی زورگ و قبول کنگ ءِ فرصت و موقع ہست ات، ہما فرصت پہ ابو جہل ہم ہست ات۔ پہ عتبہ و شیبہ و پہ امیہ بن خلف و فلان فلانا ہست ات، بلے نہ زرتش۔ نوں چے گوشاں؟ یا لیتنا اطعنا اللہ۔ دریگتے کہ ما فرمان بری بکرتن اللہ ءِ و اللہ ءِ رسول ءِ۔ اے گپا گوشن ہما کس کہ اللہ ءِ رسول ءِ کلہ و پیغامش رست و دیستش و نزرتش۔ وقتی کہ پیلوشگ و کباب کنگ بنت، اے کش و آ کش، دیم ءِ اے حصہ و آ حصہ، گل ءِ اے گور و آ گور، گڑا ہمے ہبرا کہ گوشنت، گڑا پدا اے ہبرا ہم گوشنت کہ قالوا ربنا انا اطعنا سادتنا و کبراءنا۔ ابو جہل و آئی لیول ءِ چہ ہما روچ ءَ تا آخرا، ایوکا منی وتی دور نہ، تا آخری دور ءَ یک بدبختی کماش و سروک بیت و پیش کنزی و دگہ لہتے بدنصیب آئی دمبا گون انت۔ چو اے دور ءِ فاسق و ظالم و قاتلیں لیڈرانی پیما و ہما بدبختیں عوام ءَ کہ آیانی پشتا چاپ و درکڑ جنت و زندہ باد، مردہ باد۔ اودا کہ اے عذاب آنی سرا کیتیں، گوشنت کہ ربنا، او مئے پروردگار، انا اطعنا سادتنا، ما و دگہ چیزے گوں ما نگوشت، ما فرمانبری کو وتی کماشانی، و کبراءنا، وتی زنڈیں مردمانی، چی پہ مالی زنڈ اتاں، چی پہ نسل نسبی زنڈ اتاں، کجام یک آیانا مقام و حیثیتی کہ ہست ات، آ پیسر اتنت و ما آیانی رندا۔ یا اللہ، ما ہمشانی ہبر زرتاں۔ اشانی ہبر زورگ نتیجہ فاضلونا السبیل، یا اللہ، اشاں مارا چہ راہ راستا گار کو۔ مئے گمراہی سبب ہمے بوت۔ نوں فریادش دگہ چیزے نہ بی۔ نوں فریادش ربنا آتهم ضعفین من العذاب۔ یا اللہ، اشانا عذاب بدے، دو سری عذاب۔ ولعنهم لعنا کبیرا۔ یا اللہ، اشانی سرا یک لعنتے دیم بدے، سکیں مزنیں لعنتے۔ ہرچی بہ بی۔ و آ کسی کہ یکی گمراہی سبب بہ بیت، یکی چہ راست و حقا دور بوگے راہی پچ بکن، آرا و رسید دو سری عذاب۔ بلے ہما بدبختیں چاپ درکڑ جنوک و گوانک و کوکار دیوک، آئی کار شر رو۔ ہو چہ عذاب تا در نہ پری خبر۔ آ ہم گرفتار ہیں۔ گڑا ہوشا پسر کن او بنی آدم۔ ہر کسی کہ ہمراہ بے، چو بزان کہ تو آئی شر و گندگ ہمراہ ہے۔ تو آئی وش و نوش ہمراہ ہے۔ تو دنیا یا پر آئی چاپ جنے، آخرت آ تئی دردا وا یا نہ وا، اشی بچار۔ و اے آیتا اہل ایمان آرا یک سکین و سوج و پنتی رس کہ او ایمان واہند، گوستگیں امتانی تہا ہم بوتگاں ہنچیں ہمراہ، رسول ہمراہ بوتگاں، بلے رسول چہ آیانی اے ہمراہیا سوکی و سزاری بوتگ۔ پہ اذیت و آزار دیگا پیغمبر ہمراہ بوتگاں۔ شما چو مبے، یا ایھا الذین آمنوا، او ایمان واہندان، لا تکونوا کالذین آذوا موسی، چو آ مردمانی پیما مبیت کہ آیاں موسیٰ علیہ السلام ءَ را اذیت و آزار دات۔